شاھ زمان ڀائي ڇا ڪيون گرمي آ ڏاڍي مري ويا آهيون اسان جي شهر ۾ نه ڪا پارڪ آ نه ڇا آ ڪاڏي وڃون ڇا ڪيون ڪاٿي هلون. ڳالهه ته ٻڌ استاد زبير. جي بابا. شاھ زمان هي مان ڏي فون ڪيو ته جلدي اچ تڪڙ ۾ گرمي ۾ آيو آهيان هتي ته ڌپ ۾ بيٺا آهيون ڌپ ئي کائي وئي. يار هو هوٽل به آهي نه پنهنجو بينظير ڪانٽي وارو ها. اتي به 350 رپيا ڪوپ هلي ٿو ۽ پاڻي به ساڳو بوتل ۾ جيڪو منرل واٽر ڪري ڏين ٿا نه ها. نيسلي جو اهو اهو ئي ڀري ڏين ٿا مٿو پئي پني هڻي ڪري آ جا 500 رپيا بل هاڻي ڪاڏو هلون تفريح ڪاٿي آ ٺل ۾. ننڊ پٽائي خام کا خدا جو قسم. السلام عليڪم با. وعليڪم السلام هي به آيو ٿي. ڪهڙي ميٽنگ هي ڪيا مسئلا هي ڪيا اسان ڪو به ڏسو. ها تيڪو ڪيا ڏسون هتي نه ڪا پارڪ آ نه ڇا هڪ سرائيڪي اسان کي اچي نه ٿي پئي نڀاڳا. اصل سک ويسو سرائيڪي جيڪا مٺي ٻولي هي. يا ته بک مرنداسين. اپڻي مٺاڻ اپڻي جيب وچ رک مسئلا اي ان ميڪو فون ڪيتي آکي آ وڃ اتھائين وڏا مزا اتھان اتھان ته ڌپ کاندي پئي مزا اصل ڪانھي ٻولي تيڪو به ڪانھي آندي پئي پر ميري ڳالھ ٻڌ. ها ٻڌا. پارڪ کلي اي اوڏي. ها. ڪٿان کلي آهي؟ اي سامھون اتھان بينظير ڪانٽي تي وٽ نل. ها. ها پارڪ کلي اي پر 500 رپيا ٽڪيٽ اندر وڏا بلائين اي او معنی سڄي نظاري ڏيک سي. اصلي بلايون هن يا اهي رٻڙ واريون جيڪي لڳي پيون هونديون. نه بابا اصلي يقين ڪري ميرا ڏاڏا آپ ئي ڏيک آيا. رعايت ڪندو ڪجهه رعايت ڪندو 150 روپيو رعايت ڪندو. هلو هلو هلو. رعايت ڪرائيندي پيو. هلو هلو هلو. السلام عليڪم. سلام. خوش ڀائو ٻيو خير. ابا گهڻي ہے ٽڪيٽ؟ 500 روپيا 500 روپيا ٽڪيٽ آ سائين اندر جيڪو آ سو ڀولا آهن رڇ آهن پارڪ آ وڻ آهن الائي ڪهڙا ڪهڙا ميوا زيتون آهن. هي مٿان کجي جا ٻه ڦڙا هي گاهه لڳل آ سائين وڏي پارڪ آ نه آ گرمي ۾ وٺي آيو آ اسان کي لياقت مارڪ اندر چڱي آ هي ته چڱي نه. نه بابا نه نه. هرو ڀرو ڇڏ هاڻي هن ڀولي کي ڏٺو وري اندر هلي ڇا ڏسندؤ. ماما وڏو چاهڻ ٿي وڏو چاهڻ ٿي ڏسندين به پڇتائيندين نه ڏسندين به پڇتائيندين. اهي وڻ ته اسان هتان ئي ڏسون ٿا اهي ته وڻ ٿا ڏسن ٿا. نه نه ڏسندين وري ڪيئن پڇتائيسون. تهان غريب هو تهان ڪاڏهون وڃي سگهندؤ اندر. اهو اسان جي غيرت جو مسئلو آ ڏسندي به پڇتائيندين نه ها. ڇڏ غيرت کي کيسي ۾ رک. ٿورو موٽو پاڻ ئي سڏ ڪندو مفت ۾ به ڇڏيندو ڪهڙا ماڻهو. مان سڏ ڪندو مان پهرين ڪوندم توهان کي. ها بس اسان هلون ٿا. آيو گهڻا ڄڻا؟ اسان چار ڄڻا آهيون. 400 ڏيو وڃو. نه ڀا چاچا نه. نه ڀا هلو بس موٽو اچو. 150 روپيه ڏينداسين. نه بس ڇڏ. 150 روپيه وٺ. 150 وٺي ٿو پوء. 150 ۾ پارڪ ڪم ٿا. هلو ٿا اچو. آيو گهڻا ڄڻا؟ هيڏي ڄڻا. ڇوڙ ڇوڙ ها ها. هيڏي هيڏي. هاڻي اسان کي سڏ ڪيو ٿي نه هاڻي هڪڙا چرن نه ڏينداسين اسان کي ايندي صاحب ٻئي دفعي ڏينداسين. 100 ڏيو. نه نه 100 روپيه نه. 50 50 ڏيو نه 50 50. نه نه. سڏيو يار هلو ڇا هي. 50 50 ڏيو جيئن توهان ننڍڙو چئي ٿو 50. هڻ روپيه ئي نه ڏيسون. نه ڀاء هاڻي بس. آيا آهيون گهمڻ اتان ته گرمي ۾ گهمون نه. ابا ائين ڪيو 1 2 3 4 هو نه. ها. چارئي 100 روپيو ڏيو گهمو هلو. سري نه ڇڏيندو چپ پڪائي. اسان هلو ٿا اسان نه ڏسندا. هلو نه ڪر دا هي ڳالهه ٻڌو. ها. يار مان به نئون پارڪ هتي ٺارايو آ 2-3 ڪروڙ خرچ ڪيو آ. ها. هاڻي مان کي توهان لڳو ٿورو معنيٰ فنڪار ماڻهو ٿا ٽڪ ٽاڪ ڪرو. ها ها ٽڪ ٽاڪ ڪرو ٿا ڪرو. توهان اندر منهنجا ويڊيا بيڊيا ٺاهي فيس بڪ تي هلايو بس. مشهور ڪرو. هلو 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 هلو. اچو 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 اچو. هلو هلو هلو. اچو اچو زبردست پارڪ آ چريا وي آء پي اي ڏس بابا زبردست اچو اچو. موبائل هيڏي ڪر. هي وٺ سوٽ هي پاڻ هيڏي مان ٽڪ ٽاڪ ٺاهان. او مان وارو ويڊيو ٺاهيان آيان آيان يقين ڪري هيرو هيرو هيري هيري هتي هتي آيان صحيح ته ڪيمرا جل لياقت ڪيئن ڪري ٿو پيو ائين نه ڪر نه شيڊو اچي ٿو پيو شيڊو اچي شيڊا آندا پيا هي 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 بس ائين ٿا ڀريون ها. هاڻي مختصر ڏسي ته ڪيئن جهمري کيڙ ٿو بيٺو آ. آيان يقين ڪري زبردست پارڪ آ فري ۾ مان به آهيان. تون به ڇا ۾ آهين؟ هي هن ۾ ٽڪ ٽاڪ. آيان يقين ڪري واه واه هي زبردست يار وي آء پي. ڇا ٿيو ڇا ٿيو ماڻهو ميرا؟ ها ميرا هوٽ هوٽ. ڇا ٿيو؟ شينهن آ باهه کائي ويندو اچ ببر شينهن آ. نڪرو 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 نڪرو. ماما ماما در کول ماما شينهن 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 آ شينهن. ڀلا ويٺي ڀلا. راجي پلائي 1000 ڏيندو پوء ٻاهر ڪڍندو ماما. اسان کي ايترا پئسا ڪونه کائي ويندو اسان کي. 1000 ورتو مانو. هي دل جو مريض مريو وڃان. دل جو مريض آهي. ان جا ته پوء 1500 ورتو مانو. هن جا. ها. در کول مري وينداسين ڀلي ائين نه ڪريو ڪڍ آ هيڏو وڏو شينهن آ ڀلا. 1000 ڏيو ٺيڪ آ نه ته مرو اندر. اي ڦاسي آ. مان 1500 ڏئي پوءِ ويندومانءِ. هلي هلي. مان او ماما. ڏيو 1000 1000 ڏيو. رڙيون ڪري ٿو، رڙيون ڪري ٿو، رڙيون ڪري ٿو، کائي ويندو. ڪڍ پئسا، ڪڍ پئسا، ڪڍ پئسا، ڪڍ. اچي ٿو رڇ. 1000 رپئي جي هلو، جيڪي پئسا ٿي. هن ڪر پٽو، هن ڪر. هل هل هل. آيا مفت ۾ پارڪ گهمڻ. سو سو جوان پي به نه پيا گهري. وڃان هاڻي شينهن کي پاليان وڃي. وڏي مهرباني، شينهن اچان ٿو. ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه منجهه، ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي پيو ٻاهر. واهه استاد واهه، تنهنجي شاعري ڪمال ڪري ڇڏي. هاڻي وري هن جي شاعري ٻڌندم مان. اڙي ٻڌا، شاعر چوي ٿو. ها، شاعر چوي ٿو، جلدي ها نه ڪر. هي وڏي شاعري آ، هن کي دماغ کپندو آ، هن ۾ وڏو ٽيلنٽ آ. عام ڳالهه نه آهي، هي وڏي شاعري آ. ٿورو سڌو ٿي ويو. واقعي هي شاعري جيڪا ٻڌائيندو نه، اسان جي سوچ کان ئي ٻاهر. ها نه ڦاٽي پئي. شاعر چوي ٿو، ڪن ڏي ته ٻڌائين. واهه واهه. واهه استاد واهه، ڪن ٻئي ڪن اڙي سري وئي. اهڙي شاعري ته ٻڌندا آهيون اسان. ها، اهڙي اهڙي مزيدار شاعري. شاعر ائين چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. ها واهه. ڪن ته ڏنيون بيٺا آهيون نه. ته شاعري آ نه، سٺي شاعري. بسم الله، بسم الله. هي ته پيدا ئي نه ٿيو ان ٽائيم جو شاعر، هاڻي اهو مري ويو، تون هاڻي ٻڌين ٿو. شاعري آ ڪمال جي. شاعر چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. اڙي ڪن ته ڏنيون بيٺو، هاڻي سڌو ٿي پي نه. ڪن ته ڏنو مان آهي. هاڻي شاعر چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. شاعر چوي ٿو. وٺاس. هلي هلي. وٺاس. ها ها، ڪن ڏي اٿڙي. ها، هي وٺ ڪن. شاعر چوي ٿو، جيئن ته شاعر چوي ٿو دوستو، ڪن ڏي ته ٻڌايان. واهه. اڙي ڪن ته ڏنيون بيٺا، ان جا ڇا وري ادا ڪئي هئي؟ سمجهه ۾. ٻڌاءِ بابا، ٻڌاءِ، تون ٻڌاءِ. ٻڌا. ادا، شاعر چوي ٿو، غور سان ٻڌ ٿورو. غور سان ٻڌون ٿا. سمجهه ۾ مت توکي نٿو اچي. شاعر ائين چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. ڪن ته هي آهي. چنڊا. ڪيئن ڪن ڏيو؟ مري آسي. هي ڪن، هو ڪن. اڙي ويجهو اچي، ويجهو اچي. اکين ۾ ٿي ته نٿي پوي. هي ڪن، هي ڪن. هي ڪن. هاڻي شاعر ائين چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. اڙي تون شاعر آ، قيامت جي نشاني آ. اڙي باهه لڳئي، ڪن ته اسان ڏنيون بيٺا آهيون، تون ڦاٽ اڳتي ڇا ٿو چئين؟ شاعر چوي ٿو. ها. مت تون گهٽ ٻوڙو آ، الائي ڇا توکي سمجهه نٿي اچي. شاعر چوي ٿو، ڪن ڏي ته ٻڌايان. شاعر ائين چوي ٿو. اڙي ڪن نه آهي، باقي آڱوٺو آ. اي ٻڌاءِ نه پوءِ، ڪن ته ڏنيون بيٺا آهيون. ڪيئن ڪن ڏي نڀاڳا؟ ها، ڇا ٿو چئي؟ ڇا؟ هل ٻڌو ٻڌو. شاعر چوي ٿو، ڪن ڏي ته اوريا والا پارايان. شاعري. معنيٰ شاعر چئي ٿو، ڪن ڏي ته اوريا والا والا پارايان. معنيٰ محبوبا کي چئي ٿو. او ائين ٿي، هاڻي سمجهو ٿي. ڪمال واهه جي شاعري ڪئي ٿي. خدا جو مان دل چئي ٿي هتي ئي موچڙا هڻجني. هاڻي شاعري. ها استاد. خدا جي ڪا مار پوي، سدا مري ويا سنڌ مان اهي شاعر. هاڻي الائي ڪهڙا ڪهڙا شاعر اچي ويا آهن. ڪلام منهنجو نالو وري نثار جو، ڪلام نثار جو ته نالو لياقت جو. هي شاعري آهي اڄوڪي. شاعر چئي ٿو، ڪن ڏي ته ٻڌايائين. اي خدا جي ڪا مار پوي، هروڀرو ٽائيم ضايع ڪئي اسان جو. تون وري چئو ته واهه جو شاعر آهي، موچڙا توکي هڻجن. استاد، مان چيم ته ڀلو ڪو شاعر آهي، چنڊو ڳچي ۾ لڳي ويو. هاڻي گهر وڃ ته ماني پچائين، هينئر تئو ڇو کڻي آيو آهين؟ حاضر سان. ها وڃ، هل. حاضر. هي وڏي ٿوٻي کڻي وڃان ٿو. هل لعنت.